سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ کراچی ءِ زیر علاج لیڈی ڈاکٹر مارون ناصر ءِ عیادت ءِ واستہ نجی ہسپتال ءِ تر ءُ تاب کتگ۔ سروزیر بلوچستان ءَ ڈاکٹر مارون ناصر ءِ پت ءَ چہ گند ءُ نند کتگ۔ اثرمندیں کہول ءَ گوں یکجہتی درشان کنان ءَ ہمک ممکن کمک کنگ ءِ یقین دہانی کنائینتگ۔ آئی ءَ لیڈی ڈاکٹر ءِ زوت جان دراہی ءِ واستہ دعا ءُ نیکیں واہش ہم پدر کتگ۔ کوئٹہ ءِ سول ہسپتال ءَ لیڈی ڈاکٹر ءِ سرا تیزاب ریچگ ءِ ویل ءَ مقدمہ درج کنگ بوتگ۔ پولیس حکام ءِ ردا مقدمہ سول لائنز تھانہ ءَ ملزم ہمایوں شاہ ءِ ہلاپ دفعہ بی 336 ءِ تہا درج کنگ بوتگ۔ مقدمہ میڈیکل سپرنٹنڈنٹ سول ہسپتال ڈاکٹر عبدالہادی کاکڑ ءِ مدیریت ءَ درج کنگ بیتگ۔ سروزیر سرفراز بگٹی سول ہسپتال لیڈی ڈاکٹر ءِ بچینگ ءِ کوشش ءِ نیام ءَ ٹپی بوتگیں پیرامیڈیکل اسٹاف عبدالرزاق ترکئی ءَ گوں ٹیلیفونک رابطہ کنان ءَ خیریت دریافت کتگ۔ سروزیر بلوچستان عبدالرزاق ترکئی ءِ جرات، بہادری ءِ مظاہرہ ءُ انسانیت ءِ خدمت ءِ سرا شاباشی داتگ، گوشتگ آئی ءَ وتی جان ءِ پرواہ کنگ ءَ ابید قیمتی جان رکینگ ءِ کوشش کتگ۔ چمن ءِ گلستان ءِ دمگ ءَ آروس ءِ مراگش ءِ نیام ءَ تیرگواری ویل ءَ ورنائے بیران۔ پولیس ءِ ردا دوئیں ورنائے سیادی صوبہ اچکزئی ءَ چہ گوشگ بوگ ءَ۔ اژدری کاروائی ءَ پد لاش کہول ءِ حوالہ کنگ بوتگ۔ نصیر آباد، گوستگیں روچ ءَ ڈیرہ مراد جمالی حسینی چوک ءِ نزیک ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ ٹپی بوتگیں ورنا نصیب اللہ وتی ٹپانی سبب بیران بوتگ۔ چرشی ءَ ملزم ءِ سیاد ءُ وارث ءَ دزگیر نہ کنگ ءِ ہلاپ زہرشانی کتگ ءُ سندھ ءُ بلوچستان ٹریفک سرجم ءَ بند کتگ۔ ملزم ءِ دزگیری کنگ ءِ لوٹ کتگ۔ کوئٹہ آل پارٹیز کانفرنس ءِ سروک گرینڈ الائنس ءِ کارندہاں یکجائی پریس کانفرنس ءَ لوٹ کتگ کہ حکومت ڈی آر اے ءِ ہوار منگ بوتگیں لوٹانی زوت نوٹیفکیشن جاری بہ کن۔ جعفر آباد ءِ ڈیرہ اللہ یار بائی پاس ءِ نزیک ناشناسیں مردم ءِ لاوارث لاش دست کپتگ، ہما کہ پجار ءِ واستہ سول ہسپتال ڈیرہ اللہ یار ءَ سر کنگ بیتگ۔ ہسپتال بنشون ءِ ردا متوفی ءِ پجار ءُ ورثہ ءِ شوہاز برجاہ ایں۔ انتظامیہ ءَ عوام ءَ چہ اپیل کتگ ءَ کجام ہم گورا متوفی ءِ بابت ءَ معلومات رسیت، گڑا زوت ہمگرنچی حکام ءَ گوں رابطہ بکنیں۔ جیکب آباد ءِ دمگ تھانہ ایئرپورٹ ءِ حد ءُ بند حق باہو محلہ ءَ تیرگواری ویل ءَ یک ورنائے بیران بوتگ۔ آئی ءِ پجار صدام سولنگی ءِ نام ءَ چہ بوتگ۔ اے درگت ءَ پولیس ءِ گوشگ اِنت کہ ناشناسیں ملزمان ویل ءِ جاہ ءَ چہ فرار بوتگ، جبکہ متوفی ءِ لاش اژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔